ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇستازلار، سۆيۈملۈك ساۋاقداشلار. ئەتىگەنلىكىڭلار خەيرلىك بولسۇن. ئۈرۈمچى شەھەرلىك 5-باشلانغۇچ مەكتەپ 1-لىق 1-سىنىپ ئوقۇغۇچىسى ئايقۇت يازاتتىن سىلەرگە ئوتلۇق سالام. بۈگۈن مېنىڭ سىلەرگە ئەپ كېلىدىغان شېئىرىم بولسا، ئانا تىلىمنى سۆيىمەن. مەن شېئىرىمنى يادلاشتىن بۇرۇن سىلەر بىلەن ئازراق پاراڭلىشىۋالاي. مەن تۇغۇلۇشنىڭ ئالدىدا ئاپام دادامغا، بالىمىز قىز بولسا ئايقۇت، ئوغۇل بولسا ئەلقۇت دېگەن ئىسىمنى قويايلى دەپتۇ. مەن تۇغۇلۇپ دادام ناھايىتىمۇ خوش بوپتۇ. دادام ئاپامغا، قىزىمىز قاراڭغۇ تۈن يورۇتقۇچى ئايدەك چىرايلىق بولسۇن. قۇت بەختنى بىلدۈرىدۇ. سىز دېگەندەك قىزىمىزنىڭ ئىسمىنى ئايقۇت قويايلى. بۇ ئىسىم ھەقىقىي ئۇيغۇرچە ئىسىمكەن دەپ مېنىڭ ئىسمىم ئايقۇت قويۇلۇپتۇ. مېنىڭ تىلىم چىققاندىن بۇيان دادام ئاپام ماڭا ساپ ئۇيغۇر تىلىدا سۆزلەشنى ئۆگەتتى. بىز ئۆيدە توشەي دېمەيمىز، ساپمىكەش دەيمىز، ياۋكۇڭ دېمەيمىز، تېزگىنەك دەيمىز، ديەنشى دېمەيمىز، تېلېۋىزور دەيمىز. كۆكتاتلارنىغۇ ئانا تىلدا دەيمەن، مەسىلەن، لوبۇنى تۇرۇپ دەيمەن، ياڭيۇنى بەرەڭگە دەيمەن، بەسەينى يېسىۋېلەك دەيمەن. دادام ئاپام دائىم ماڭا مۇنداق دەيدۇ. بالام، خەنزۇ تىلى دۆلەت تىلى، ئۇنى چوقۇم پىششىق ياخشى ئۆگىنىشىمىز كېرەك. ئىنگلىز تىلى چەت ئەل تىلى، تېخىمۇ بىلىملىك بولۇش ئۈچۈن ئۇنىمۇ ئۆگىنىشىمىز كېرەك. لېكىن ئۇيغۇر تىلى بىزنىڭ ئانا تىلىمىز، ئۇنى ئۆگىنىش بىزنىڭ مەجبۇرىيىتىمىز دەيدۇ. مەن ئوقۇغۇچى بولدۇم. ئانا تىلىمنى ئا ھەرپىدىن باشلىدىم. مەن تۇنجى ئانا دېگەن سۆزنى يازغاندا دادام ئاپام خۇشلۇقتىن پېشانەمگە سۆيدى. مەن ھازىر 15 ھەرپنى ئۆگىنىپ بولدۇم. مەن ھەرپلەردىن بوغۇم تۈزىيەلەيمەن. بوغۇملاردىن سۆز تۈزىيەلەيمەن. سۆزلەردىن جۈملە تۈزەپ يازالايمەن. مەن كېلەر قېتىملىق پائالىيەتتە 32 ھەرپنى ياخشى ئۆگىنىپ، سىلەرگە ئۆزۈم شېئىر يېزىپ سوۋغا قىلىمەن. ئەمدى مەن سىلەرگە ماڭا سۆيۈملۈك دادام يېزىپ بەرگەن ئانا تىلىمنى سۆيىمەن دېگەن شېئىرىمنى ئوقۇپ بېرىمەن. ئانا تىلىم، جان تىلىم، ھاياتىمغا خان تىلىم، ئەجدادىمنىڭ تۆھپىسى، تومۇرۇمدا قان تىلىم. ئادەم باشلاپ سۆزۈمنى، ئاچتىم ئەقىل كۆزۈمنى، ئانا تىلىم بولغاچقا، ئۇيغۇر دەيمەن ئۆزۈمنى. ئانا تىلىم بولغاچقا، ئايقۇت مەن ئۇيغۇر قىزى، تۆھپە قوشۇپ ۋەتەنگە، باسقاي مەن ئەجداد ئىزى.